ہر اوں شخص کوں عید مبارک، جیڑھا کہیں کوں خوش ݙیکھے تاں خوش تھی پوندے۔ ہر اوں شخص کوں عید مبارک، جیڑھا کہیں کوں خوش ݙیکھے تاں خوش تھی پوندے۔ ہر اوں شخص کوں عید مبارک، جیندے وسبے تریہہ نئیں وسدی، بکھ نئیں نچدی۔ ہر اوں شخص کوں عید مبارک، جیندے وسبے دھیریں بھیݨیں دھیریں بھیݨیں سمجھاں ویندین۔ ہر اوں شخص کوں عید مبارک، جیندے وسبے کوئی فرشتہ کائنی لڈدی، کائنی مردی، کائنی سڑدی۔ اور ہر اوں شخص کوں عید مبارک، جیندے وسبے کہیں زینب دے قاتل ایویں کائنی پھردے۔ ہر اوں شخص کوں عید مبارک، جیندے وسبے کوئی ہک ٻال وی پیروں راݨا سروں ننگا کائنی پھردا۔ ہر اوں شخص کوں عید مبارک، جیندے وسبے ڳیرے اڄݨ باقی ودن، طوطے پنجریاں دے وچ کائنی، ڳالھیاں لالیاں در تے چڳدین۔ ہر اوں شخص کوں عید مبارک، جیندے وسبے عید دے ݙینہہ وی حاتم کوئی نئیں منگݨ آیا۔ ہر اوں شخص کوں عید مبارک، جیندے وسبے عید دے ݙینہہ وی حاتم کوئی نئیں منگݨ آیا، ہک روٹی یا ہک ݙو آنے۔ ہر اوں شخص کوں عید مبارک، ہر اوں شخص کوں عید مبارک۔